السلام عليكم ورحمة الله وبركاته، كيف حالكم شباب؟ معكم عادل الشعراني. طبعا اليوم جبنا لكم ماينكرافت الحلقة الثانية. طبعا ما زبطنا شي في البيت، نفس ما هو. أول ما وصلنا هنا، أول ما قفلت التصوير على طول طلعت ماينكرافت. نشوف قاعد يصور، قاعد يصور، أيوه يصور. فيلا الحين نبدأ في نصنع البيت. اصبر خلوني اجيب لي خشب، هذا هو اللي نبغاه. خلونا نشوف. ايوه، نجمع خشب، اجمع خشب كثير وارجع لكم. يمكن اجمع حوالي stack وارجع لكم. Back، رجعنا لكم. طبعا جمعنا حوالي stack. يلا نبدأ نسوي البيت. نسوي كذا أحسن لي. كذا كذا وكذا كذا وكذا كذا وكذا وكذا كذا وكذا ولا هات كذا وكذا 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 كذا. خلاص كذا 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 من سكت. أوبا، وين crafting table؟ آسف إذا ما تشوفون. صراحة أصنع باب. خلوني أكسر ذي. كذا. أوبا، الحين خلوني أدخل. نسوي كذا. شوف ذا، لا، سوي كذا، سوي كذا بك، واحط الشغل. خلاص الحين نطلع. وين نروح؟ عند أقرب مكان نحفر فيه. باكر جلانكم. وين نحفر؟ أيوه وصلنا. انزل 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 انزل، يا الله. أيوه حفر. أوه أخ، ما شاء الله، الله يا رب. بس حلو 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 زين، دورته زين. الله، حفرات كل زيادة يا شيخ. الحمد لله. أجل هات نسوي crafting table كذا. سو كذا دن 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 دن. والله خلصت ساكو بسرعة. يمشي أي مكان شوي وارجع لكم. Okay اجل مادام احنا حصلنا هذه هنا، وصلنا الفيديو. لا تنسوا like، subscribe، comment. كان معكم عادل الشاهني، مع السلامة.